سلام، شلونكم؟ شو اخباركم يا احلى ربع، يا ربع مريوم؟ اليوم جيت لكم فيديو جديد مع نوف. Hi، شو اخبارك؟ تمام. طبعا نوف امها عراقية وابوها اسباني. خارجة خارجة. بما ان امك عراقيه، احنا اليوم جبنا الدولمه العراقيه. بيقولون هاي مرة تقول اسبانية، مرة عراقية، مرة لبنانية. فشنو تعرفين عن الدولمه العراقية؟ احنا دولمة إيه. ورق عنب داخله عيش وهاي وين؟ انتوا شنو تسمونه؟ يعني ورق عنب. امك لما تسويه شنو تحط داخله؟ عيش. بس؟ وشي ما ادري. شافتني ادش المطبخ، ايش دراني؟ Okay، انا اليوم جبت نوعين منه، okay؟ في spicy وفي العادي. Okay. وحطينا هني صوص بدبس الرمان، راح نجرب ناكله. احب دبس الرمان. انا بعد. يلا. Okay، ما تعرف شيء عن الدولمه؟ اعرف ورق عنب. يا جماعة اللي من العراق، كتبوا لنا شنو معنات الدولمة وشنو مكوناتها، وهل هو بعد الورق عنب يعتبر من دولمة ولا لا؟ لأن اللي أنا عارفة إنه نوع من أنواع الدولمة في الورق عنب هو محاشي. انا احس كل دولة خلي يكتبون شنو اسمه عشان اي، كتبوا لنا كل دولة شنو تسمون الورق عنب عندكم. Yes. احنا نسميه ورق عنب. Okay. إيه. Okay، يلا نجرب ناكل. يلا، اي ما ان شاء الله يطلع يعني حلو. Okay، عندنا نوعين من الورق عنب، ال spicy اللي ذي الصوب بيكون اللي عليه الصوص الاحمر، وهذه العادي على ليمون، وعندنا هني احنا دبس الرمان حق نحط فوقه اذا نبي. تحبين ال spicy؟ ايه. وايد ولا شوي؟ ترون سألتني نفس السؤال في حلقة الاندومي. انا ببتدي ويا العادي. زين نوف، شو اخبار سفرتك؟ واضح ال tan؟ ايش رايك؟ تحولتي ها؟ لايق ولا مو لايق؟ لايق والله، انا حبيت الفلي ان شاء الله. Tan ولا تايلاند؟ الاثنين. حلو؟ وي. حلو وما يحرق، يعني مو spicy قوي، spicy العادي بس، يعني نكهة ال spicy. عجبك؟ Not wow بس not bad. عادي صح؟ يعني زين. حلو. انا شيء احب هاي دبس الرمان. حلو صح؟ ما ادري، ابي اشيك ال spicy. انا بشيك العادي الحين، هو ليمون. ترى وايد احب الليمون، من شي اعصر ليمون وحركات. هاي spicy ولا شنو؟ هاي هيجي احنا نسوي دولمة نحشيها. انا احس هم يحطون فيها عيش ولحم مفروم. لا، ما في لحم. بلا، صدقيني يحطون لحم وما اعرف بعد شنو، بس يحطون فيها اشياء. انا ما قاعد احس في طعم لحم، no way. هذه ما في لحم. Okay. هذه بس نكهات مع spicy. Spicy و ليمون، دبس رمان بس. اذا طعم دبس الرمان حسيت غير. شنو عجبك اكثر؟ Wow، انا عجبني الليمون يا جماعه، لذيذ. صح. ترى حتى دبس رمان حلو، تدرين ليش؟ هو صاير ليمون ومع دبس الرمان، من كذي انت تحسينه غير. اشيك مرة ثانية، بس انا احب اسوي شيء، شوفي، ان شاء الله ما بعيد، ان شاء الله ما بعيد. زين، يقولون دشيتي ال social media. ايه. بطلتي انستغرامك. Public، ان شاء الله في مفاجاة حلوه. صدق؟ صراحة ما تدري امبي. تحمست انا، ما ادري. كم من 10؟ الورق عنب تحمست. حماس، تحمست. 5.5. يلا. قولي ليش؟ ليش؟ والله لانك ساعات بس حكي. قسم بالله عرفت انك بتقولين شيء. انا كذي اقول كذي عشان I push you. فديت الصراحه، اكثر انسانه تاكلني هاي. عشان ما تقولي مريوم ما تاكلك. صح كلامك. ضعفانه متني، ليش ضعفانه؟ ما ادري، اقول لك يبي لي حبوب فتح شهيه. مريم اسرع وحده تشبع في الحياه. انا؟ والعكس صحيح، لا. تدرين صار هالايام من اتنرفز، اتضايق، اي شيء تاكلين. اروح اكل. اعرف من ما عندك. ادري ما ادري ما ادري، قاعد اقول ايش فيني، انا مو كذي والله، قبل اذا اتضايق ما اكل. ترى هو ما أطلع. الطبيعي الواحد لما يتضايق ينسد نفسه. اي. ما أبي آكل. قبل انا كذي، الحين لا، ابي اكل، ما ادري ليش. انا ايش بسوي؟ باخذ ال spicy بحطه هني. انا ابي ابدل هاي، ما ابيها. ليش؟ اخترب. يعني اللي اختربت بتقطينها علي؟ وي، ليش ال spicy مو ملفوفه زين؟ ترى انت قاعدة تبطلينه ملفوف. زين، شنو خطتك الجاية؟ Surprise. قولي حصري حق ربع مريوم. اقول؟ اي قولي. زين، صبر قبل ما ذي، ابي ثنتين من ورق عنب، صرت جوعان. تبون خلي لكم؟ انت ما تحب هاي، ما تبي. تعالي تعالي. ناكل انا بس. تعالي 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 كلي. خلصون. okay، باقي أربعة، اثنين اثنين. اي تعالي، هات، مدي يدك مدي يدك حياتي. طبعا الحين احنا خلصنا كليناه، ما شاء الله كلش ما طلع حلو، واللي ما شاء الله عليهم ورا كلش ما كلوا ويانا. عليكم بالعافية. عليكم بالعافية حبايبي. بس صدق صدق انا حبيته، يعني حلو، مو وايد كري ولا ذي. إيه. بس انا ودي اتعرف ان شنو طريقه الدولمه العراقية الصجيه، بما ان انت ما فتيني، يعني ما تعرفين. يعني انت تعرفين؟ انا قلت لك يعني عندي نبذه شوي. خلينا نشوف. يلا. شنو okay. فيه؟ خلينا نشوف. انا عارفه في عيش. ليش تطالعين قاعد هني؟ نشوف يمكن في اي شيء طاح ونك. لا، بنشوف فيديو، بنشوف فيديو. okay. علمنا شلون او لا، شنو الأشياء، المكونات. Okay ربع، الحين احنا راح نشوف فيديو مع بعض شلون يسوون الدولمه العراقيه. مكتوب اطيب واشهى دولمة عراقية. شوفي، وايد مكونات. في فلفل. هاي شنو، خيار؟ لحظة، تدرين هاي هي شو بتسوي؟ الدولمة هي أكثر من نوع، هي محاشي، فهي راح تحشي ذرين كلهم. اه، بس احنا نسوي كذي في البحرين ما اتوقع. احنا نسميه إيه، محاشي. بصل. احنا نسميه محاشي، بس بصل في الورق عنب انت تقصدين؟ اي ترى يحطون. لان انا ما اكل بصل. تدرين إن في بصل؟ ما يطلع طعم. اي ما يطلع. بس هاي شنو، في املها خيار؟ No way. بلا، خيار وبيديان وطماط. المهم خل نطاوف لان هي قاعدة قاعدة تقصص. إيه. انا احس دولمة شيء ثاني، مو ورق عنب. شوفي شوفي. أكو هاي عيش. الخلطة كيلو لحم، شفتي؟ قلت تحطون لحم لانه انا ضقت الدولمة العراقية مرة يبغى لنا كليت بس كان وفي نفس طعم الورق. فيها لحم نفسه، بس تعرفين على زيت زيتون، فانا ما احبه اللي على زيت زيتون، وتكون ثقيلة لان فيها لحم. وايد اشياء، صح. اي، تشوفي عيش ولحم وبصل، طماط، وايد وايد اشياء. تغير لونه اصلا. زين، هاي في امل. هاي اللحم. ابوي، لحم لحم. انصدمت ترى، انا عمري ما توقعت ان ورق عنب في لحم. Made in China. Never, عراقي made in never. China. هسه انت ليش ما تعرفين؟ شنو؟ هذه طماط؟ الطماطه راح داخل تحشيها بالحشوه الدولمه. ملح، هاي ملح. اي، بس راح تحط دولمه. كل شيء. بو، احس سلقت البصل. ايش هذا؟ شنو هاي؟ فد شيء مهم، التمر الهندي حق فدوة، اروح لك فدوة. اروح لك فدوه يابا. بس وايد احس أشياء. لذيذ. انا احس هاي احلى. شوفي شوفي، تحشي البصل. ولما نحشي يعني لا ترسوها كامله، لان لا ترسوها كاملة عشان ما تصير شي. تحكي عراقي. بس بسألك سؤال. تحكي عراقي. ايش تريدين اقول يابا؟ يابا، ايش هالكآبة؟ تحكي وياي طول الفيديو. ما اعرف. تعرفين تعرفين. شفتي ورق عنب التركي؟ شي كنا صبع صبع صغير cute. تدرين بلا شف، تدرين ان اساس الورق عنب من تركيا؟ صدق؟ صدق. شنو اسم ورق عنب في تركيا؟ ورق عنب. لا لا، over. دولمه دولمه بعد يسمى. انا مستغربه، قاعدة احس انك تسوي شيء ثاني مو ورق. هي قاعد تحشي، هو الدولمه محاشي، في دولمه ورق عنب، دولمه كوسه، دولمه بيديان، كذي، عرفتي؟ شوفي كاكا الورق عنب. النوع مال التمر هندي هم دبيته فوقه. شوفي شوفي، قاعد تسويه، هاي كله اسمه دولمه. قد ما صار بيها. الله. ايش قد ما يصير بيها؟ لان الخضروات كلها تزيد ماي الطماطم. يعني مفيد ترى. امك هيجي تحكي؟ هيجي. هيجي. هيجي ويابا. ما فيها فايده كلش. من مكانه. الله، احب تصفى، تشوفه حتى الصحن فن. اه، هي مو بس ورق عنب قاعد تسوي. قولي والله، قولي والله، ايش قاعد اقول لك من ساعة؟ عبالي ما كنت مستغربه لان عبالي بتحط okay، خلاص. تبين شيء؟ تبين شيء؟ شيء؟ تبين شيء؟ تبين شيء؟ قاعد تشكل الصحن، يعني محشي وورق عنب. دولمة هو دولمة. محاشي، دولمة كوسة، دولمة فلفل، دولمة ورق عنب. بس تخيل انا ما اكل محاشي اصلا، او بس انا وايد picky في الاكل. ولا كليتي؟ هاي ورق عنب عادي، ما محشي، محشي، محشي. محشي، بس محاشي كذي فلفل وداخله ما ادري شنو. ترى لذيذ على فكره. المهم. خلصت؟ خلصت، انا طوفت وخلصت صدق. خلاص، صوري. يلا نطري نطري. وايد تاذيني اذا بنصور صوره دائما. من غير فلتر، شيل الفلتر. يلا، ترى هاي مو فلتر، هاي بس لون حق ال body. يلا. skin. يلا، احبكم وايد يا احلى ربع، يا ربع مريوم. لا تنسون تسوون لنا subscribe و like و share و comment وتفجرون الفيديو. واصلوا لايكات 10,000 like عشان نسوي على طبق ثاني، واقترحوا علينا شنو اكلات واشياء تبون ان نجربها. ولا تنسون توصلونا 100,000 تستاهل. في الانستغرام. مع السلامه.